آتیت الزکاۃ۔ دیکھ کے فرمائے، علی دے شیعہ، میں حسین دے عزادار، ہر کوئی بھل ونڄے معاشرے تے ہمسایاں کوں، تساں مسکیناں کوں نہ بھلائے، تساں یتیماں کوں نہ بھلائے، تساں بیوہ گاناں کوں نہ بھلائے۔ اوئے اوں علاقے تے وستی چ جیندا کوئی نہ ہووے، اوندا حسین والا بݨ ویسی، اوندا علی والا بݨ ویسی۔ ہیں، دیکھیں مولا کیا پئے فرمیندن؟ جیڑھا اللہ رزق عطا کرے، اوندے چوں زکوٰۃ ݙیو۔ او یکی تہاݙی نہیں۔ اوندے چ غریب دا ہے، مسکین دا ہے، یتیم دا ہے، ماں دا ہے، بھیݨ دا ہے۔ ہݨ کیڑھی کیڑھی ڳالھ کروں؟ ایں ڳالھ چوں نکلدی ہے۔ او بھائی، توں تاں ہیں حسینی لشکر دا سوار۔ توں تاں ہیں علی ولی دا محب تے شیعہ۔ توں تاں ہیں رسول اللہ دا سچا امتی۔ تیݙی حالت ہے جو اتنا عرصہ گزر ونڄݨ توں بعد بندے کوں پتہ ہی کونی بھئی دھی کوں جہیز ݙیویندے یا دھی کوں وراثت ݙیویندی۔ ہائے ہائے۔ کہ کرو؟ تساں ایسا ہے، یعنی کہ نہیں، میں آہدا پیا سی، میں دھی کوں سی کار ݙے ݙتی سے، اوکوں سی میں سی فریج ݙے ݙتا سے، میں اوکوں سی کیا توں کیا کوئی ݙے ݙتا ہے۔ اوئے علی دا شیعہ، تیکوں اے پتہ ہی کوئی نہیں جو نبی دی ہک دھی ہے، نبی علی دے گھر کیویں ٹوری؟ اندازہ کرو، انسان علم کول، ماتمی حضرات، علم کول اتنا دور ہے جو انسان نے نہیں سوچا نبی دی جو ہک دھی ہئی، اوکوں جہیز علی مولا ݙتا ہے یا پاک پیغمبر ݙتا ہے۔ انسان نے پر نہیں سوچا۔ بس یاد رکھیں، اتنا وقت کوئی نہیں، نکتے بیان کرنا نا، کدے زندگی ہوئی، دھی کوں جہیز ݙے یا نہ ݙے، تیݙی مرضی، واجب نہیں، لیکن دھی کوں جائیداد ݙے۔ جائیداد دا حصہ۔ دھی